On va voir maintenant un exercice d'application. Alors, réduire les nombres suivants. Alors, head, les racines carrées, donc, خاصكم تاخذوا مع الظهر القلب يعني هذا خصو يلوزكم في الدماغ اون فوا تشوفهم تعطي لا راسين كاري ديالهم الوغ لا راسين كاري سيرو معايا دابا بشويه لا راسين كاري دو ان ان كانكم توقفوا لا فيديو وتصيبهم بعد ذلك تاكدوا لا راسين كاري دو ان الوغ انا مباشره خصني نمشي نقلب على شنو هو لو نوبر اللي على بويسونس دو يعطيني ان هو ان لا راسين كاري دو 4 شنو هو لو نوبر اللي à la puissance 2 qui est 4 ou 2. Je n'ai pas le nombre lié à la puissance 2 qui est 9 ou 3. 3 à la puissance 2 y est 9. Alors la racine carrée de 9 égale à 3. Je n'ai pas le nombre lié à la puissance 2 qui est 16. C'est 4. Alors la racine carrée de 16, c'est 4. 25. 5 à la puissance 2. Alors, c'est 5. La racine carrée de 25, c'est 5. La racine carrée de 36. Alors, c'est 6. C'est parce qu'on a 6 à la puissance 2 égale à 36. La racine carrée de 49, c'est 7. 7 fois 7, 49. La racine carrée de 40, de 64. Alors, c'est 8. 8 à la puissance 2, c'est 64. 21. 81. Alors, c'est 9. 9 fois 9 égale à 81. 100, alors c'est 10. On peut ajouter, par exemple, 121. C'est 11. 144, la racine carrée de 144. C'est 12, etc. هاد خصكم تبقاو عاقلين عليهم هاد خصهم ماشي تحفظون مساهلين الوغ طريقه اخرى باش نعرفوا مثلا بغيت انا لا راسين كاري دو 2 دو 4 لا راسين كاري دو 2 ما كاينش الوغ يشني خاصني هاد لو نومبر نكتبو على شكل ديال بويسونس لي ليكسبوزون ديالها دو هي دو على بويسونس دو يعني هاد الراسين كاري وهاد دو كيمشيو غيبقى ليا دو اوتر اكزومبل بغيت لا راسين كاري دو نوف الوغ راسين كاري دو نوف ايكال راسين كاري دو 3 على بويسونس دو شنو قلنا هاد الراسين كاري دو كيمشيو غتبقى ليا 3 بغيت لا راسين كاري مثلا دو 144 الوغ لا راسين كاري دو 144 يقال ديما راسين كاري خصو يكون مغطي العدد من الاحسن لانه غيجيو اعداد مركبه اخرى الا درتي مثلا على هذا الشكل 12 اكس ما تعرفوش الاكس داخل راسين كاري ولا لا من الاحسن ديروه العدد كامل الوغ سي 12 على بويسونس 2 كنا الراسين كاري 2 غيمشيو غتبقى ليا 12